اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. خوب سلام، خوب ہستی سکینه، خوب هستی شما؟ بله آقا، منم خوبم. عصر شما بخیر. عصر شما هم بخیر. خانواده شما خوب هستن؟ بله آقا، آنها هم خوبند. چه کار میکنی؟ آقا من الان سر درس هستم. نهار نخوردی شما؟ نه آقا، نهار نخوردم. چرا؟ آقا امروز من روزه گرفتم. قبول باشه انشالله. خیلی ممنون. خب تحصیل فاطمه سلام، شما خوب هستی؟ علیکم السلام آقا. بله من خوبم، شما خوبی؟ منم خوبم. خانواده شما خوب هستن؟ بله آنها خوبند. خوش میگذره؟ بله زندگی خوش میگذرد. عصر شما بخیر. عصر شما هم بخیر. نهار چه خوردی؟ من نهار برنج خوردم. انشالله وقت خوبی داشته باشی. شما هم همچنین آقا. بچه فاطمه سلام، شما خوب هستی؟ بچه فاطمه سلام. آپ کی آواز نہیں آ رہی، کاٹ کے دوبارہ کیجیے. خواہر ذہین فاطمه سلام، شما خوب هستی؟ خواہر ذہین فاطمه، خواہر عذرا خاتون. السلام علیکم. وعلیکم السلام. خوب هستی شما؟ عصر شما بخیر. بله من خوبم. عصر شما هم بخیر. خانواده شما خوب هستن؟ بله انا خوب هستند. چه کار میکنی؟ الان من چای نوشیدم. بله چای می نوشم. داری چه کار میکنی؟ بله خیلی خوب. خانواده شما خوب هستن؟ عصر شما بخیر. خانواده شما هم خوب هستیم. بله خوب هستن. بله آنها هم خوب هستن. انشالله زندگی آرامی داشته باشید. انشاءالله هم جنین. بله خوب. عذرا بطول سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام آقا، الحمدللہ من خوبم. شما خوبی؟ من خوبم ممنون. خانواده شما خوب هستن؟ آنها هم خوبند. خانواده شما چطور؟ آنها هم خوب هستن. عصر شما بخیر. شما هم بخیر. انشاءالله که وقت خوبی داشته باشید. ممنون. شما هم زندگی خوبی و پربرکتی داشته باشید. شما هم همچنین آقا. نهار نخوردی شما؟ چرا؟ من نهار خوردم. نهار چی خوردی؟ من نهار برنج و عدس خوردم. شما چه خوردید؟ من سبزی خوردم. خوب. زهرا شما خوب، زهرا هم شما خوب هستی؟ زهرا سلام. زهرا آقای زامین هستن یا زهرا؟ وعلیکم السلام. خوب هستی زهرا؟ من خوبم، شما خوبی؟ منم خوبم ممنون. چه کار میکنی؟ داری چه کار میکنی؟ دارم سر درس هستم. درس میخوانم. دارم درس میخوانم. بله. نهار چه خوردی؟ نهار برنج خوردم. بله. شما کجا زندگی میکنی؟ خب آقای زامین نیستن؟ آقای زامین. خب غنچه فاطمه سلام، شما خوب هستی؟ سلام. بله من خوبم، شما؟ منم خوبم ممنون. خانواده شما خوب هستن؟ خوبم. شما خانواده؟ آنها هم خوب هستن. شما بفرمایید. بله. خب شما گوشت از کجا میخری؟ من
بله شما گوشت از کجا میخری؟ من گوشت فروش میخوام. گوشت بیچنے والے کو گوشت فروش کہتے ہیں، قصابی کہتے ہیں. جی گوشت یا گوشت از کجا میخری؟ گوشت اچھا جی بله بله؟ قصاب از قصابی میخرم. من گوشت از قصابی میخرم. بله. خیلی خوب. نهار چه خوردی شما؟ من نهار عدس و برنج و سیب زمینی خوردم. خیلی خوب. خوب نیاز بانو سلام، شما خوب هستی؟ السلام علیکم. وعلیکم السلام. خوب هستی شما؟ بله من خوبم. شما خوبی؟ منم خوبم ممنون. خانواده شما خوب هستن؟ آنها خوبند. خانواده شما چه خبر است؟ آنها هم خوب هستن ممنون. چه کار میکنی؟ من سر کلاس هستم. نشستم. نهار چه خوردی؟ من نهار نان خوردم. نان خوردی؟ بله آقا. شما بفرمایید کتاب از کجا میخری؟ من کتاب از کتاب فروشی میخرم. یاد نہیں کیا آپ لوگوں نے ورڈ میننگ؟ یہ سامنے جو ورڈ میننگ ہے یہ یاد نہیں کیا آپ لوگوں نے؟ من کتاب فروشی میخرم. بله. نان از کجا میخری؟ من نان از نانوایی میخرم. بله. انشالله وقت خوبی داشته باشید. شما هم همچنین. خوب. خواهر ذهین فاطمه سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام. بله من خوبم. خوبی شما؟ منم خوبم ممنون. خانواده شما خوب هستن؟ بله آنها خوبند. خانواده شما چه خبر؟ آنها هم خوب هستن ممنون. چه کار میکنی؟ من سر کلاس هستم، دارم درس میخوانم. احسن، دارم درس میخوانم. بله. خوب بخوانید. خوب بخوانید یعنی بہت پڑھی. بله اچھے پڑھیے، اچھا پڑھیے، خوب پڑھیے، زیادہ پڑھیے. بخوانید میدونی چیه؟ بله. خواهر ذهین فاطمه میدونی بخوانید چیه؟ درس. نه بخوانید چیه؟ بخوانید چیه؟ کیا ہے بخوانید؟ بخوانید یا فعل امر. بله بله بگو بخوانید فعل امر است. امر جمع حاضر. بخوان. بخوان کیا ہے؟ امر حاضر ہے بخوان. اس کی جمع ہے بخوانید. بخوان. درس بخوان پڑھو. درس بخوانید پڑھیے. خوب بخوانید. متوجه شدید فعل حال استمراری و فعل امر متوجه شدید شما؟ بله آقا. انشالله. بله آقا. خوب. انشالله وقت خوبی داشته باشید. شما هم همچنین. ممنون. انشالله زندگی پربرکتی و آرامی داشته باشید. انشالله. بله. بله انشالله زندگی حضرت زهرا برای شما برای همه زنان الگو و نمونه باشه. الگو میدونی؟ بله. الگو یعنی بله آئیڈیل. بله آئیڈیل. اور آغا سر مشق. جی اسوے کہتے ہیں. اسوے گرفتار سارماش. الگو. بلکہ آپ لوگ اسوے سارماش الگو یعنی اس سب کے کیا معنی ہے؟ آئیڈیل نمونہ.
بله زندگی اهل بیت اسوه است، سر مشق است برای ما الگو است. بله درست نوشتم آیدیال. سارے کے میننگ آئیڈیل ہے. بله نمونه آئیڈیل. بله یہ ہم مانا ہے یہ سب آپس میں. اسوه، سر مشق، زندگی حضرت زہرا. بله اسوه است برای زنان، برای همه. سر مشق باید زندگی حضرت زہرا را سر مشق خود قرار دهید، اپنا آئیڈیل قرار دیجئے، الگو قرار دهید، الگو بگیرید. بله متوجه شدید همه شما؟ بله آقا. بله آقا. زهرا آقای زمین هستن؟ سری مشق. زهرا آقای زمین هستن؟ الگو. نوشتید همه شما؟ بله آقا. اسوه، سر مشق، الگو. بله خیلی خوب. زهرا هستن؟ حضراتون شما هستی؟ متوجه شدید شما؟ بله آقا. بله بیاییم سر درس. نکات شما هستی؟ نکات هستن؟ بله آقا نگهت هستند. چرا صحبت نمی کنه؟ گلناز فاطمه. خوب بیائیم سر درس. مکان یہ چیزیں میں نے ورڈ لکھوائے تھے، پتہ نہیں آپ لوگوں نے یاد کیے نہیں کیے. یاد کرنے چاہیے تھے، یاد کر لیتے تو یہ تھوڑی سی آسان ہو جاتی ہے چیز جلدی جلدی یاد کر کے. حرام یعنی محترم جگہ کو کہتے ہیں حرام. اہل بیت کے جو روزے ہیں ان کو حرام. حوض علمیہ یعنی مدرسہ. اور یہ مدرسہ کون سا ہے؟ یہ قم کا فیضیہ ہے. یہ دیکھیں پیچھے جو یہ مینار دکھ رہی ہے یہ معصومہ قم کے روزے کی ہے. پیچھے معصومہ کا روزہ ہے، اس طرف یہ مدرسہ فیضیہ ہے. حوض علمیه. بله کتاب خانه. این کتاب خانه است. دختر در کتاب خانه چه کار میکند؟ دختر در کتاب خانه درس میخواند، مطالعه میکند، درس میخواند، تکلیف مینویسد. کاخ بله پارلیمنٹ وغیرہ یا نہیں محل وغیرہ کو کہتے ہیں کاخ، محل. بله این کاخ است. موزه یعنی میوزیم. بله میوزیم. بله ڈائناسور کا ڈھانچہ ہے. بله سینما یعنی یہی سینما. بوستان کہہ لیجئے چاہے پارک کہہ لیجئے ایک ہی بات ہے. بوستان اینجا بوستان است. بوستان پارک. بله شما برای تفریح کجا میروی؟ بگید من برای تفریح به بوستان میروم یا به پارک میروم. باغ گوش. بله شما برای تفریح کجا میروی؟ من برای تفریح به باغ گوش میروم. باغ گوش میروم. بله داخل یعنی این خارج. نکلنا. بله داخل نہیں، خارج یعنی باہر. یہ پانی کے اندر ہے، پانی کے باہر ہے. اور داخل خارج کو بیرون بھی کہتے ہیں. خارج یعنی بیرون، داخل یعنی درون. ایک ورڈ اور ہے درون. درون اور بیرون. درون اور بیرون. داخل یعنی درون یعنی اندر. اور کیا ہے خارج یعنی بیرون، ایک ہی بات ہے یعنی جی باہر. متوجہ شدید؟ بله آقا. بله نوشتید؟ آقای زمین شما نوشتید؟ بله آقا. خوب هستی شما؟ من خوبم. شما خوبی؟ منم خوبم. انشالله وقت خوبی داشته باشید. خب
نزدیک، دیکھیے نزدیک ہے، یہ رف نزدیک، یہ گاڑی نزدیک ہے، وہ دور ہے، نزدیک دور. این ماشین نزدیک است، آن ماشین دور است. این پسر چه کار میکند؟ این پسر در را باز میکند، در را دروازے کو کھول رہا ہے. این پسر چه کار میکند؟ این پسر ماشین را کوئی چیز پیچکس سے کھول رہا ہے، نہیں، باز میکند. بله باز میکند. میبندد، این پسر چه کار میکند؟ این پسر در را میبندد، در را میبندد، بند کر رہا ہے. دیکھیے یہ پڑھ چکے ہم. خانے یعنی گھر، مسجد، مدرسے، ادارے یعنی آفس، بیمارستان یعنی ہاسپٹل، جہان یعنی دنیا، کشور یعنی ملک، شہر یعنی شہر، روستا یا دیہ کہہ لیجئے، چاہے روستا یعنی گاؤں، ولیج. نزدیک باغچے، بلے پارکنگ، یہ ہم پڑھ چکے. بیائی کتاب فروشی، کتاب فروشی. شما کتاب از کجا میخری؟ من کتاب از کتاب فروشی میخرم. نمائشگاہ، نمائشگاہ یعنی ایگزیبیشن، ایگزیبیشن، یہ گاڑیوں کی نمائشگاہ ہے، کتابوں کی بھی ہوتی ہے، بہت سی چیزوں کی ہو سکتی ہے. نمائشگاہ. دادگاہ، اینجا دادگاه است. بله این قاضی است. بله قاضی، قاضی یعنی جج، دادگاه یعنی عدالت. بله آرایشگاه، آرایشگاه. بله شما موهایتان را کجا اصلاح میکنی؟ اصلاح کرنا بولتے ہیں اصلاح. شما موهایتان را، آپ اپنے بالوں کی کجا اصلاح میکنید؟ من موهام را در آرایشگاه اصلاح میکنم. تعمیرگاه، تعمیرگاه یعنی مکینک، کوئی سی بھی چیز کا مکینک. بھلے تعمیرگاہ، یہ کیا ہے؟ یہ کائے کی تعمیرگاہ ہے بتائیے؟ گاڑی، یہ تعمیرگاہ ماشین ہے. بھلے کہیں ہوتا تعمیرگاہ یخچال، کہیں ہوتا تعمیرگاہ لباس شوئی، کہیں ہوتا تعمیرگاہ ساعت، گھڑی بنانے والا. کارخانے، کارخانے جہاں سے چیزیں بنتی ہیں. خیلی خوب. بیائیم جلو، بیائیم جلو. ادھر آئیے. بله خیاطی، خیاطی. ٹیلر کی دکان. بله خیاطی. شما لباس هایتان را کجا میدوزی؟ من لباس هام را درخ. بله خیلی خوب. بیاییم عکاسی، عکاسی. اسٹوڈیو. نانوائی، نانوائی یعنی جہاں روٹی کیا بولتے ہیں؟ بیکری، روٹی پکا رہے. می ماند، بلے آقای احمد بلے برائے زیارت به ایران رفته و 10 روز آنجا می ماند. آقای احمد زیارت کے لیے ایران گئے ہیں اور 10 دن وہاں رہیں گے. می ماند یہاں 4 دن کیا رکھا؟ 1 2 3 4، یہ اس ہوٹل میں 4 روز میمانت. سمجھ گئے میمانت کے معنی؟ جی آقا ٹھہرنا، ٹھہرنا، ٹھہرنا. بله این پسر به دبستان می رود، ولی این پسر از دبستان، دیکھیے به دبستان می رود، از دبستان بر می گردد، از دبستان بر می گردد، اسکول سے پلٹ رہا ہے. باغ یعنی باغ. مزرعے یعنی کھیت، لکھ لیجیے نہ ہو تو، لکھا ہو تو. مزرعے یہ لکھوایا تھا. فروشگاہ، بھلے مال وغیرہ دکان. فرودگاہ ایئرپورٹ. ہوٹل لکھ لیجیے، ہوٹل یا آ چکا ہے ہوٹل پہلے ہی درس میں اس کتاب کے. ہوٹل، ریستوران، استاخ. بانک یعنی بینک، بیرون یعنی باہر، خارج. بازار یعنی بازار. الان اینجا نگاه کنید، الان اینجا نگاه کنید. خیلی خوب.
خواهر زهین فاطمه شماره 1 بخوانید. بسم الله الرحمن الرحیم. گوش کنید و بخوانید. در حوزه علمیه قم حدود 3000 طلبه درس میخواند. خوانند. حوزه علمیہ قم کے حوزے علمیہ میں 3000 حدود ایک ترجمہ کیا کریں گی؟ تقریباً 3000 نا سے نہیں ہے یہ سی ہے 30,000 30,000 یعنی 30,000 طلبے درس میخوانند اسٹوڈنٹ پڑھتے ہیں. بله در حوزه علمی قم حدود 30,000 طلبه درس میخوانند. آقای زامین شماره 2 شما بخوانید. بله آقا. کنارے دریائے خزر کنارے دریائے خزر یک کارخانہ بزرگ ہست. دریائے خزر کے نزدیک ایک بڑا فیکٹری ہے، ایک بڑی فیکٹری ہے. در آن کارخانے کشتی و قایق می سازند. اس کارخانے میں شپ اور بوٹ بناتے ہیں. زہرا شمارے سے شما بخوانید. بله آقا. پدرم گاهی من و برادرم را برای دیدن حیوانها به باغ وحش میبرد. میں نے کہا تھا وحش مت کہنا. سوری آقا. سلامت باشید. بله. میرے بابا کبھی کبھی مجھے اور میرے بھائی کو زو دکھانے کے لیے حیوانوں کو دکھانے کے لیے، جانوروں کو دکھانے کے لیے زو لے جاتے ہیں. بله. سکینه شماره 4 شما بخوانید. بسم الله الرحمن الرحیم. کشور پاکستان نزدیک ایران است. پاکستان ملک ایران کے نزدیک ہے. وہ کشور کاناڈا از ایران دور است اور کینیڈا ایران سے دور ہے. بله. شماره 5 گنچا فاطمه شما بخوانید. بسم الله الرحمن الرحیم. ما برای زیارت خانه خدا بے مکہ. دیکھیے مضاف مضاف صفت موصوف پہ کام کب کریں گے آپ لوگ؟ ما برای زیارت خانہ خدا. ہم سب زیارت خدا گھر کے خانہ خدا یعنی کعبے کی خانہ خدا، گھر کے خدا کے گھر یعنی کعبے کی زیارت کے لیے مکے می رویم. مکے جاتے ہیں یا جائیں گے. اور آنجا می مانیم اور وہاں 10 دن رکیں گے. وہاں 10 دن رہیں گے. نیاز بانو شماره 6 شما بخوانید. بسم اللہ الرحمن الرحیم. من ساعت 4 بے کتاب خانے می روم. میں 4 بجے لائبریری جاتی ہوں. سے 7 آنجا می مانم اور 3 گھنٹے وہاں رہتی ہوں. اور نہیں ہے یہاں پر اور کا ترجمہ کہاں سے کیا؟ سوری آگا. وہ ساعت 7 بے خانے برمی گردد اور 7 بجے گردم اور 7 بجے اپنے گھر پلٹتی ہوں. آسان. عذرا بطول شماره 7 شما بخوانید. بلے آقا. بسم اللہ الرحمن الرحیم. سلیمان تعمیر کارے لباس شوئی است. کتنی بار کہا لباس شوئی نہ کہا کریں. لباس شوئی، دستے شوئی اور نہیں، لباس شوئی، دست شوئی، ظرف شوئی. سلیمان تعمیر کار لباس شوئی است. سلیمان واشنگ مشین کا مکینک ہے. او ہر روز صبح تعمیر گاهش را باز می کند و شب می بندد. تعمیر گاهش را باز یعنی تعمیر کرتا ہے. یہ شین کیا ہے؟ ضمیر متصل منفصل گسستے پیوستے بھول گئی.
یہ او کی ضمیر پیوستے ہے، ضمیر متصل. او ہر روز صبح و روزانہ صبح تعمیر گاہش کتابش، اس کی کتاب یعنی احمد کتابش را باز میکند، احمد اپنی کتاب کھولتا ہے. وہ ہر روز صبح تعمیر گاہ یعنی وہی کارخانہ جو بھی ہے تعمیر گاہش اپنی تعمیر گاہ کو کھولتا ہے. کھولتا ہے اور شب می بندد اور نائٹ میں بند کرتا ہے. احسن. خواہر عذرا خاتون شمارہ 8 شما بخوانید. بسم اللہ الرحمن الرحیم. نزدیک خانہ ماں بوستان، میرے گھر کے نزدیک پارک باغ ہے، بوستان میرے گھر کے نزدیک پارک ہے کا ترجمہ بھی مت کیجئے، ہے یہاں ہے. میرے گھر کے نزدیک پارک، کتاب فروشی، کتابوں کی لائبریری، دکان بیچنے کی دکان، بھلے عکاسی یعنی اسٹوڈیو، آرائش گاہ یعنی کہ سیلون من انوائی، بیکری. ہاں میرے گھر کے نزدیک پارک، کتاب بیچنے کی دکان، ٹیلر کی دکان، فوٹوگرافر کی دکان اور نائی کی دکان اور نانوائی ہے، بیکری ہے. خیلی خوب. تحسین فاطمہ شمارہ 9 شما بخوانید. حسن تحسین فاطمہ رفتی خوابی دیگه بله آقا. کجا رفتی؟ بخوانی شماره 9. آقا بله بخوانید 9. این خیلی راحته. هستی؟ بله آقا. بخوانید دیگه، بخوانید. چه شد؟ ماهی ها خارج از آب بله. زندگی می کند یا کنان نون دال ہے، کنان جمع ہے. بله آقا. ماہی ها خارج از آب زندگی می کنن یا داخل آب؟ داخل آب. کوشچن ہے یہ، یعنی کیا مطلب ہوا؟ ماہی یعنی مچھلی، ماہی ها یعنی مچھلیاں خارج از آب زندگی می کنن یا داخل آب؟ مچھلیاں پانی کے اندر، خارج یعنی پانی کے باہر زندگی گزارتی ہیں یا پانی کے اندر؟ پانی کے باہر. داخل یعنی اندر. بله. خارج از آب زندگی ماهی می ها کنن یا داخل آب زندگی می کنند. بله مچھلیاں پانی کے اندر پانی کے رہتی اندر ہیں. زندگی گزارتی ہے. نکات فاطمہ شمارہ 10 بخوانید. نکات ہستی بخوانی شمارہ 10. الرحمن الرحیم. عمومی نمائشگاہ. پھر سے پڑھیے، پھر سے. عمومی میرے چچا امویام نمائشگاہ ماشیندارات. میرے چچا گاڑیوں کی ایگزیبیشن ہے ان کی. مشین رکھتے ہیں. نمائشگاہ یعنی گاڑیوں کی نمائشگاہ ہے ان کی، یعنی شو روم. نمائشگاہ یعنی شو روم. امویام نمائشگاہ ماشین دارات. میرے چچا گاڑیوں کا شو روم رکھتے ہیں، یعنی ان کے گاڑیوں کا شو روم ہے. ادھر نمائشگاہ مشین ہائی. ارے دیکھیے جب نمائش گاہ ہے تو شین ملا دی تو نمائش گاہش بنے گا نا. نمائش گاہش او در نمائش گاهش ماشین های مختلف می فروشد. بله وہ اپنے شو روم میں مختلف گاڑیاں بیچتے ہیں. نکات فاطمہ ترقی کیوں نہیں کر رہی ہیں آپ؟ کیوں نہیں سمجھ میں آتا آپ کے؟ پتہ نہیں. ایک تو آپ اتنے دن غائب ہو جاتی ہیں نا، آتی ہیں 1 دن 2 دن غائب، 3 دن آتی ہیں 2 دن غائب، اس سے بھی بہت فرق پڑتا ہے. بھلے گلناز فاطمہ شمارہ 11 شما بخوانید. هستن گلناز فاطمه؟ بله آقا. بخوانید شماره 11.
کیا ہوا؟ کچھ نہیں آگا. بے خانی دیجئے. پدر من قاضی است و یازدے شمارہ یازدے 11 گنتی نہیں آتی. 11 والا بھلے آتی والا. من دوستانم امروز برای منو دوستانم امروز برای دیدن فیلم حضرت مریم فیلم حضرت مریم به سینما می رویم. میرے دوست میں اور میرے فرینڈس میرے دوست آج حضرت مریم کی فلم دیکھنے کے لیے بھلے سینما جائیں گے یا جاتے ہیں. بھلے کسی دیگر ماندے کوئی رہا تو نہیں؟ خواہر عذرا خاتون شما خان دید. بله بله شماره 12 پدر من قاضی است. پدر من قاضی است. میره پاپا جج ہیں. او در دادگاه کار میکند. دادگاه یعنی عدالت میں کام کرتے ہیں. کورٹ میں کام کرتے ہیں. کورٹ میں کام کرتے ہیں. سمجھے عبارت کی پریشانی تو نہیں ہوتی اب؟ نہیں. سعید فروشندے. دیکھیں لطفاً جائے گزین کنی. جائے گزین یعنی جگہ بدلنی ہے. سعید فروشندے است. ایک جملہ بنائیے پہلے. سعید فروشندے است. او فروشگاه را ساعت 7 صبح باز میکند و ساعت 9 شب میبندد. اب ایسا کرنا ہے. اب سارا آرائشگر است. یہاں کر دیجئے سعید کی جگہ سارا، آرائش فروشندے کی جگہ آرائشگر. سارا آرائشگر است. او آرائشگاه را ساعت 7 صبح باز میکند و ساعت 9 بله ساعت 11 صبح باز میکند و ساعت 7 شب میبندد. یہاں بدل دینا ہے. سمجھے آپ لوگ؟ نہیں آسان ہے ہارڈ ہے؟ خیلی راحت. دیکھیے کس کو سمجھ میں نہیں آ رہا دیکھیں غور کیجئے. نکاح اور تحصیل فاطمے گلناز فاطمے نکاح کنید. نکاح کنید کیا ہے؟ سعید ایسے لکھا ہوا ہے. سعید فروشندے است. سعید کیا ہے؟ والے چیزیں بیچنے والا دکاندار ہے. دکاندار ہے. اور اس کا یہ ساتھ فروشگارہ 7 ہفتے صبح. والے فروشگارہ 7 ہفتے صبح. ہفتے صبح باز بھی کنند. یعنی سعید دکاندار ہے. وہ دکان کو 7 ہفتے صبح کے 7 بجے باز می کنند. صبح کے 7 بجے کھولتا ہے وہ ساعت 9 شب. 9 شب رات کے 9 بجے می بندد. جب آپ باتیں کیا کریں ادھر آدھر ملچہ فاطمہ اور باقی تمام حضرات تو مائک بند کر لیا کریں. سعید فروشندے است. او فروشگاه ساعت 7 صبح باز میکند و ساعت 9 شب میبندد. عدل بدل کرنا ہے. عدل بدل کیسے؟ مثلا انہوں نے بنا دیا من. انہوں نے دیا پہلا ایک جگہ مثلا من. ٹھیک ہے. من کے بعد خیاط. خیاط کے بعد خیاطی. خیاطی کے بعد ہفت. دوازدے ظہر. عدل بدل کرنا ہے. کیسے؟ یہاں پہ سعید فروشندے است. اس سعید کی جگہ من لگا دیجئے. من خیاط استم. یہاں پہ است تھا نا تو کیونکہ من ہے تو ہستم. من خیاط ہستم. من یہاں لگا دیجئے. خیاط یہاں لگا دیجئے. ہستم. من خیاط ہستم. من خیاط ہستم. ٹھیک ہے. من خیاط ہستم. من او کی جگہ آ جائے گا کیونکہ من کی بات چل رہی. من فروشگاہ کی جگہ آ جائے گا. خیاطی. خیاطی ٹیلر کی دکان. من خیاطی را ساعت 7 ہفتے صبح
बाज मी गुना हो जाएगा क्योंकि मीम है। वसाते नोहे शक की जगह हो जाएगा दवाज़दे ज़ोहर, दवाज़दे ज़ोहर, दवाज़दे ज़ोहर। मी बंदर की जगह हो जाएगा मी बंदर क्योंकि मन है ना। तहसीन फाते में, तहसीन फाते में जी आगा। मुतवज्जे शुदीद कैसे अदल बदल किया? भले। निखात आगा। मुतवज्जे शुदीद देखे कैसे अदल बदल किया? हेलो, गुलनाज फाते में, गुंजा फाते में, नियाज बानू, मुतवज्जे शुदीद, हमें ये शुमार हजरतूल भले आगा। उसके बाद मसलन एक वर्ड, उसके बाद मसलन एक है सारा, सारा आराइश घर, आराइश घर, आराइश का, आराइश का, यास दे, आराइश का के बाद है यास दे, यास दे के बाद क्या है? हफ्ता। अब इसे अदल बदल करना है। मसलन अदल बदल वहां पे ठीक है कैसे करना है? मन खैयात असलम, वहां पे पहले क्या था? सईद क्या था वहां पे? सईद फुरुशंदे आस था ना। सईद फुरुशंदे आस की जगह हो जाएगा सारा आराइश, सारा आराइश कर, आराइश का कास, ओ आराइश, खैयाती की जगह आ जाएगा आराइश का, आराइश का, आराइश का, आराइश का, साते याज़दे सुब, आराइश गाह रा साते याज़दे हो जाएगा, याज़दे से बाज़मी बाज़मी कुनाद हो जाएगा क्योंकि वो थर्ड पर्सन है। बाज़मी कुनाद वसाते हफ्ते शब मी बंदर, वहां पे हफ्ते शब है, हफ्ते शब मी बंदर हो गया अदल बदल। सही से समझ गई? तहसीन फाते में, गुलनाज फाते में, निखत फाते में। भले आगा। निखत फाते में मुतवज्जे शुदीद आगा। भले भले बेफरमाई। और गुलास वाले एक मर्तबा और समझा दियो। भाई देखिए एक वर्ड है सईद फुरुशंदे आस्ट, एक जुमला है सईद फुरुशंदे आस्ट। सईद दुकानदार है, वो अपनी दुकान सुबह 7 बजे खोलता है, रात को 9 बजे बंद कर देता है। अब नीचे 4-5 वर्ड दे दिए हैं, मसलन नादिर तामीर का, नादिर तामीर कर, तामीर करे मरी माशिन, मोटर मैकेनिक, तामीर करे माशिन, तामीर कर, माशीन, तामीर का, तामीर का, हश्त दे और दे। अब वहां पर इन जुमलों को बदल बदल करना। वहां पे क्या था? सईद फुरुशंदास, तो आपके अपने नादिर तामीर कार माशीनास, वो तो दुकानदार था, नादिर मैकेनिक है, मोटर मैकेनिक है, वो अपनी मैकेनिक की दुकान तामीर गाहरा साते हश्द सु बाज़मी कुनात वो साते दहेशा मी बंदर। बहुत आसान है, ऐसी तमरीनें तो निहायत आसान होती हैं, निहायत आसान ऐसी तमरीनें उठा के अदल बदल करना। जुमला इतना आसान है भाई। देखिए यहाँ पे इन्होंने कहा कि सईद जो है वो दुकानदार है, वो अपनी दुकान को सुबह 7 बजे खोलता है, रात को 9 बजे बंद करता है। अब मसलन सारा जो है वो क्या है? वो दुकानदार नहीं, वो मसलन वो है, वो क्या बोलते हैं उसे? बार नहीं भाई, वो बार भी कहते हैं, उसको भी कहते हैं जो लड़कियां जाती है पार्लर, ब्यूटिशियन है, सारा ब्यूटिशियन है। वो अपनी मसलन पार्लर को सुबह 11 बजे खोलती है, रात को 7 बजे बंद कर देती है। वहीं पे देखो बाज़मी कुनाद, और वो तो वहीं का वहीं है ना, बस यहाँ पर ऊ के फुरुशगाह की जगह और देखिए सईद की जगह सारा लगाना है, फुरुशंदे की जगह आराइशगार लगाना है, सारा आराइशगार आस्त वहीं का वहीं है। फुरूश, क्योंकि यहाँ पे फुरुशंदे की बात थी इसलिए फुरुशगाह था, क्योंकि आराइशगार है सारा, तो जाहिर सी बात है सारा अगर ब्यूटिशियन है तो पार्लर ही तो खोलेगी,
दुकान खोलेगी बंद करेगी, या पता लगा है तो वो ब्यूटिशियन और खोल रही है कस्साबी की दुकान, जो चीज है वही तो खोलेगी बंद करेगी, लिहाजा यहाँ फुरूशगाह की जगह आ जाएगा आराइशगाह। वो आराइशगाह साते यहाँ पे हफ्ते सुबह वो 7 बजे अपनी दुकान खोलता था, 11 पे खोलती है, तो क्या हो जाएगा, साते याजदा सुबह रहेगा, याजदा सुबह बाज़मी कुनाद, और ये हफ्ते है ना वो साते यहाँ पे 9 की जगह हफ्त लगा देंगे, ये हफ्ते शब नहीं बंदा। देखिए सब से है ना है वही, अदल बदल हुई नहीं हुई, बस वर्ड हटा के कुछ बीच में रख देने हैं। भले ये इतना आसान है। ऐसे ही अब यहाँ पर मन, खैयात, खैयाती, हफ्त, दवाज़दे ज़ोर, सईद की जगह मान लगा दीजिए, खैयात की जगह, फुरुशंदे की जगह खैयात लगा दीजिए। मन खैयात, क्योंकि अस्त है तो सईद 3rd पर्सन था, इसलिए यहाँ पे मन है तो हस्तम लिखा जाएगा, मन खैयात हस्तम, ऊ की जगह मन आ जाएगा, मन खैयाती रा, साते कितने हफ्ते सुब बाज़मी को नाम, यहाँ भी मीम आ जाएगा, वो दवाज़दे ज़ोहर मी बंदम। फिर अदल बदल करना है, नादिर को लगा देना है सईद की जगह, नादिर तामीर कार माशीन, अस तो है ही वहां पे, ऊ सही रहेगा, ऊ वहीं रहेगा, ऊ की जगह बस ये फुरुशगाह की जगह आप लगा दीजिए तामीर गाह, ऊ तामीर गाहरा साते हश्ते सुब बाज़मी को ना वो दहेशाब मी बंदत। समझ गई निखात फातिमा, गुलनाज फातिमा सही से? भले तहसीन फातिमे, शुमा फहमीदी? भले आगा फहमीदा। मानदन यानी रहना, मी मानम करता, वो देख लीजिए, मी मानम मैं रहता हूँ, मी मानी तू रहता है, मी मानत वो रहता है, मी मानी हम रहते हैं, मी मानी तुम रहते हो, मी मानत वो रहते हैं। बस्तान यानी बंद करना, मी बंदम मैं बंद करता हूँ, मी बंदी तू, ऐसे ही है साहब, बास कर देना नहीं खोलना, बाज़मी को नाम बाज़मी को नहीं बाज़मी को, ऐसे ही बरगश्तन पलटना, बरमी करता था। देखिए बंदत के साथ इस्तेमाल होता है वर्ड रा, मसलन फुरूशगाहरा मी बंदत, फुरूशगाहरा बाज़मी कुनाद यानी बास कुर्दन और मी बंदत के साथ रा इस्तेमाल होता है। लेकिन भले अज मदरसे बरमी गर्दत, अज मदरसे बेखाने, अज मदरसे बेखाने बरमी गर्दत, मदरसे से घर की तरफ पलटता है, अजबे भले। और मीमानत दर आंजा मीमानत, यहां पे मानत के साथ दर इस्तेमाल होगा। आइए आगे देखिए, लुत्फन तवज्जो कुनीत, तवज्जो कीजिए, बेगुईम ऐसा कहिए, ऐसा न कहिए, ये सही है ये गलत है। क्या सही है क्या गलत है, जो मैं आपको पहले सिखा चुका हूँ, क्या सिखा चुका हूँ, बता चुका हूँ। बराए के साथ मस्दर लगता है, मस्दर भले शुमा बराए लिबास दूख्तन कुजा मीरवी, मन बराए लिबास दूख्तन बे खैयाती मीरवी। ये मत कहना लिबास दूख्तन की जगह मन बराए लिबास मीदूजम, मन के साथ मीम लगा दो, या मीदूजम या मीद बराए, ठीक है, दूख्तम ना बाजी मुतलक और ना ही फ़ेल हाल, कुछ नहीं, मस्दर आएगा लिबास दूख्तन, मन बराए लिबास दूख्तन बे खैयाती मीरवाम, हुसैन बराए दर्स खानदान बेकुम मियायात, ये दर्स मी खानात गलत है, मस्दर आएगा बराए। किताब बराए चीज, किताब बराए खानदाना, संदली बराए चीज, संदली बराए निशस्ताना, भले लिबास शुई बराए चीज, लिबास शुई बराए लिबास शुस्ताना। देखा मस्दरी आया नहीं सब जगह। तहसीन फातिमे अजरा बतूल मुतवज्जिह हस्ती शुमा, भले आवाज़ ज़ामीन मुतवज्जिह हस्ती, भले अजरा बतूल शुमा हमिंजा हस्ती, भले आगा हस्ती इंजा, भले आगा मन हस्तम, इना बेगी चेमी खान बिगुयान। बताइए इसमें क्या कहना चाह रहे हैं ये? भले अजरा बतूल बेगी इना चेमी खान भी गुयान, इंजा चेमी खान भी गुयान, यहाँ क्या कहना चाह रहे हैं ये? बेखानी भले भले बताइए क्या कहना चाह रहे हैं? यूसुफ बराई गोश्त ना, पहले देखिए आपको क्या पता लगेगा यहाँ क्या कहना चाह रहे हैं, पता यहाँ से लगेगा क्या कहना चाह रहे हैं। आगा इसको सही करना है। भले लुत्फन तस्हीह कुनीद, लुत्फन तस्हीह कुनीद, इनमें गलतियां हैं उनको सही करना है। बताइए क्या गलती है इसमें?
یوسف برای گوشت می خورد به قصابی می رود. قصابی. یوسف برای من گوشت می خورد. نہ ابھی یہاں کیا بتایا ہے، یہاں پہ کیا بتایا ہے یہاں حضرت بطول، اس کا مطلب ابھی آپ کلاس میں حاضر نہیں تھی، آن لائن تو تھی لیکن دماغ یہاں کلاس میں آپ کا نہیں تھا. ہوتا تو برائے کے ساتھ یہ بتانا چاہ رہے ہیں مصدر استعمال ہوگا. من برائے لباس دوختان، کتنا سکھایا تھا؟ لباس شوئی برائے چیز، لباس شوئی برائے لباس شستانا، ظرف شوئی برائے چیز، ظرف شوئی برائے ظرف شستان. مصدر استعمال ہوا تھا صندلی برائے چیز، صندلی برائے نشستان. من لباس برائے لباس دوختن بے خیاتی می روام، حسین برائے درس خواندن بے قم می آید. تو یہ غلطیاں ہیں یہاں پر کہ یہ لمت لانا برائے لباس می دوز، برائے من برائے لباس می دوزم، یا حسین برائے درس می خواند، یہ غلط ہے. مصدر آئے گا. اگر آپ اس میں حاضر ہوتی ہے حضرت بطول، اس لیے میں بار بار پوچھ رہا تھا آپ یہیں پہ ہیں، کیونکہ نہیں لگ رہا تھا کہ آپ یہاں پہ ہیں. پڑھیے، بتائیے کیا کہنا چاہ رہے ہیں، کیا غلطی ہے یہاں پر؟ بھلے حضرت بطول آگا یہ آئے گا نا، میں خریدن، گوشت خریدن. گوشت خریدن. بھلے یوسف برائے گوشت خریدن، مصدر آئے گا برائے کے ساتھ خریدن. مریم برائے بے قصابی می رواد، یوسف گوشت خریدنے کے لیے. بل آقای زامین آپ شما بفرمائید اینجا چه اشتباه است، کیا غلطی ہے یہاں؟ هستند آقای زامین؟ سکینه شما بخوانید، بتائیے کیا غلطی ہے. مریم برای اندازه گیرن، برای بھلے اندازے گرفتن. بھلے اندازے گرفتان. مریم برائے اندازے میں گیرت، غلط. اندازے گرفتان یعنی ناپ کے لیے. کس چیز کے؟ مریم برائے اندازے گرفتان، گرفتنے مریم برائے اندازے گرفتن قداش یعنی اپنے قد اپنی ہائٹ نائپنے کے لیے از میٹر استفادے میکناد، میٹر یوز کرتی ہے، میٹر سے ناپ کرتی ہے. ٹھیک ہے. بھلے نکات فاطمہ شمارے سے شما بے فرمائی چھ اشتباس، کیا غلطی ہے یہاں؟ آگا خاندان آئے گا نا آگا. بھلے بے خانی جملہ تو پڑھیے. زہرا و پدرش برای نماز می خواندند. کیا آئے گا یہاں؟ خواندن. بھلے زہرا و پدرش برائے نماز خواندن. زہرا اپنے والد کے نماز پڑھنے کے لیے مسجد میں زہرا و پدرش، زہرا اور اس کے پاپا برائے نماز خواندن، نماز پڑھنے کے لیے مسجد میں آئے. بے مسجد میں آیا، مسجد آتے ہیں. جی بھلے حضرت الحستی الان ہستی شما بھلے شاید مشغول ہے. خواہر ذہین فاطمه شماره 4 شما بفرمایید. خواهرم برای کمک کردن به مادرم هر روز ظرفها میشوید. بھلے خواہرم برای کمک کردن به مادرم، میری بہن ممی اپنی میری ممی کی مدد کرنے کے لیے روزانہ برتن دھوتی ہے. بھلے خوب. مانند مثال اگلی تمرین میں کیا پوچھنا چاہ رہے ہیں؟ بھلے مانند مثال جیسے انہوں نے مثال دی ہے، آپ بھی اسی مثال کی طرح سوال کیجئے اور پاسخ دہی جواب دیجئے. بنایا ہے لفظ ایک شما، ایک لفظ خریدن نوشت افزار، خریدن نوشت افزار. دیکھیے خریدن نوشت افزار سوال کیا ہے؟ شما برای خریدن نوشت افزار کجا بے کجا می روی؟ آپ لکھنے پڑھنے کا سامان خریدنے کے لیے کہاں جاتے ہو؟ من برای خریدن نوشت افزار بے فروشگاہ می روم. فروشگاہ یعنی مال جاتا ہوں. اب اس سے بنانا ہے آنہا.
غذا پختن، آنها برای غذا پختن به کجا می روند؟ آنها غذا پختن به آشپزخانه می روند. برای کون کہے گا؟ آنها برای غذا پختن به آشپزخانه می روند. بله. پھر ما دیدن فیل، ما برای دیدن فیل به کجا می رویم؟ ما برای دیدن فیل به سینما می رویم. بله زهرا هستی شما؟ بله آقا. بله شماره 3 بپرسید و پاسخ دهید. بله. او دوش گرفتن برای بتائیے. بله. او برای دوش گرفتن به کجا می روی؟ او برای دوش گرفتن به کجا می رود؟ او برای دوش گرفتن به حمام می رود. احسنت. بله نیاز بانو شماره 4 بخوانید. شما هم بپرسید و پاسخ دهید. حسین برای خریدن میوه به کجا می روند؟ رود. حسین برای خریدن میوه به مغازه به فروشگاه به میوه فروشی می رود. میوه فروشی می رود. یاد نہیں کرنے کا نتیجہ ہے یہ، اور کیا کہہ سکتے ہیں بتائیے؟ ورنہ میوے یاد ہوتا تو پوچھتی کہ آپ مغازے میوے فروشی، پھل جہاں بکتے ہیں اسے میوے فروشی کہتے ہیں، آیا ہے. بھلے تحسین فاطمه شماره 5 شما بپرسید و پاسخ دهید. هستی؟ تحسین فاطمه شما هم نیستی؟ رفتی؟ آگه پڑھیں؟ بله بخوانید. شما برای درس خواندن کجا می یہ بے کون کہے گا؟ رفتن کے ساتھ آپ کو نہیں معلوم ہے بے استعمال ہوتا ہے؟ جی. شما یہاں پہ بار بار بے آ رہا ہے، کیا مطلب ہے؟ شما برای درس خواندن به کجا می روی؟ کجا می روید؟ من ما شما ہے نا جمع روید. ما برای درس خواندن به اتاق مطالعه می روم. بله گلناز فاطمه شماره 6 بخوانید. هستن گلناز فاطمه؟ بپرسید و پاسخ دهید. زود باشید دیر شد. نیستن؟ خب غنچه فاطمه شما بخوانید شماره 6. بسم الله الرحمن الرحیم. زهرا و برادرش برای مطالعه کردن به کجا می رویم؟ زہرا و برادرش آپ ہو؟ من اور ماں ہے یہ تھرڈ پرسن جمع ہے یہ؟ روید. جی روند. کیسے کہوں میں بتاؤں، میں اتنا کبھی کبھی تو مجھے بالکل اندھیر نظر آتی ہے کہ اتنا کچھ سکھانے کے بعد آج تک انہیں مخاطب متکلم اور تھرڈ پرسن کا نہیں سمجھ سکی. زہرا و برادرش آپ ہیں یا تو ہیں؟ یہ دونوں میں سے کوئی نہیں ہے، تھرڈ پرسن ہے یہ اور جمع ہے یہ. جی میں یہی نہیں سکھا سکا آپ لوگوں کو کچھ. می روند. زہرا و برادرش برائے مطالعہ کردن پہ کجا می روند؟ زہرا و برادرش بے مطالعہ برائے مطالعہ کردن بے مطالعے می روند. آسان تحسین فاطمہ. خوب کیا کروں بتاؤ میں کیسے کہوں؟ اب یہ کہہ دیں گے کہ میں نے دہرایا نہیں ہے. اس میں کیا دہرانے کی بات تھی؟ پہلی کتاب سے لے کے جس کا 5-6 مہینے سے مسلسل تکرار کرائی جا رہی ہو. اتاق مطالعے برائے چیز برائے مطالعہ کردہ ناس، اتاق مطالعے برائے چیز برائے مطالعہ کردہ ناس، شما برائے مطالعہ کردن کجا می روی، من برائے مطالعہ کردن کا اتاق مطالعے می روم. جو چیز اتنی پریکٹس کرائی جا رہی ہو جب وہ نہ پڑھا جا رہا ہو تو میں کیا کہہ سکتا ہوں؟
جسے ابھی آپ لوگوں کو جب تھرڈ پرسن فرسٹ پرسن کی ابھی تک پہچان نہ ہوئی ہو تو میں کیا کر سکتا ہوں، اس میں میری کیا غلطی ہے؟ وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین. خدا حافظ.